ناظرين سکر مان حفيظ لاشاري جي خبر اوهان تائين پهچايون پيا آل پاڪستان واپڊا hydro electric central workers union SEPCO Sukkur جي نجڪاري ۽ مزدوري مزدور دشمن پاليسين جي خلاف سکر پريس ڪلب ٻاهران احتجاجي ڌرڻو هنيو ويو مطالبن جي حق ۾ نعريبازي ڪئي وئي نجڪاري سميت تمام مزدور دشمن فيصلو فوري طور تي واپس ورتو وڃي خبر موجب آل پاڪستان واپڊا hydro electric central worker union SEPCO Sukkur جي طرفان ملڪ گير نجڪاري مخالف تحريڪ جي سلسلي ۾ سکر ۾ به واپڊا ملازمن پاران وڏي تعداد ۾ ايم اينڊ ٽي آفيس کان احتجاجي ريلي ڪڍي وئي جيڪا سکر پريس ڪلب ٻاهران احتجاجي ڌرڻو هنيو ويو احتجاجي مظاهري ڌرڻي جي قيادت regional secretary Khalil Ahmed Domki regional vice chairman Aqeel Ahmed Junejo ۽ ٻين ڪئي. احتجاجي ريلي دوران ڌرڻي کي خطاب ڪندي چيو ويو ته نجڪاري سان هزارين ملازمن جو روزگار ۽ مستقبل خطري ۾ پئجي ويندو. مظاهرين چيو ته اگر فلفور حڪومت پنهنجو مزدور دشمن فيصلو واپس نه ورتو ته واپڊا ملازمن طرفان ان جي خلاف ڀرپور احتجاج تحريڪ هلائي ويندي.